ኣብድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክቡራት ተኸታተልቲ መደብ ናይሎም መዓንቲ ዕዱም ጋሻና ዶክተር ኣማኑኤል ዮሃንስ ካብ ቦስተን ሜዲካል ሰንተር። ዶክተር ሰምዓነትሉ ተስፋ ገብር ሰምዓካ ኣሎ። ኦኬ፣ መጀመርያ ልዕሊ ኩሉ ክብረት ይሃበለይ የቐኒየለይ ኣብቲ ውሕድ ግዜኻ ፍቓደኛ ኮይንካ ኣብዚ ምምፃእኻ ትፀልኣኒ ወይ ትኩርኻ ትኸውን ኩሉ ሻ ብፀገም ሰጋጠመ ሕማም ዝመፅእ ኣንበጣ ዶ ጠበቕ ዶ ሕጂ ከዓ ገለ ዓይነት ቫይረስ ተረኪቡሎ ከምታት እየ ዝውለልካ ሞ ኣይሆፕ ከይትኩር ምሳይ ስዳ እቲ ምጥፋእ ለሚድናካ ኢና ሓደ ካልኣይ ከምዚ ምድዋልካ እውን ፅቡቅ እዩ ካብ ምጥፍፋእ እውን በቲ ሓደ ወገን መራኸቢ ኮነና በቲ ሓደ ወገን ከዓ እቲ ዝገብሮ ዘለካ ፓብሊክ ሰርቪስ እዩ። ዶክተር ቀንዲ እቲ ምክንያት መደወለ ኢሎም ማዓንቲ ከሎ ተረዲእካ ኸውን ተስፋ ገብር እዚ ሃንደበታዊ ተረኪቡ ዘሎ ሕማም ተላገብ ናይ ኮሮና ቫይረስ ዝበሃል ብዛዕቡ የ ቁሩብ ብዙሕ ፍልጦ ስለ ዘይብለይ ስካብኣኻ ፈልጦ የ ደልየ ክሰምዕ። እስከ ንገረና እንታይ እዩ እዚ ኮሮና ቫይረስ ካበይ እዩ ዝመፅእ? ቁርብ እታ ማይክሮፎን ኣባኻ ገድፋ ሞ ምናልባት ቅድሚኣ ከዓ ነቶም ዘይፈለጡ ዘለዉ ምስ መን ዶክተር ኣማኑኤል ዮሃንስ ዝዛረብ ከም ዘለኹ ሕፅራ ብልካ ዋላ እታ ስታይ ክትከፍተለይ። ና ፀገማ ይኮነ ከምዝላለኻኒ ኣማኑኤል ዮሃንስ እዩ ዝበሃል ኣብ ቦስተን ማሳቹሴትስ ሕብራት መንግስታት ኣሜሪካ እየ ዝነብር። ስራሐ ከዓ እቲ ሓደ ወገን ክሊኒካል ፋርማሲ ስፔሻሊስት ኮይነ ኣብ ቦስተን ሜዲካል ሰንተር ዝሰርሕ ብተወሳኺ ኣብቲ ቦስተን ዩኒቨርሲቲ ስኩል ኦፍ ሜዲሲን ኣዘ ቪዚቲንግ ሌክቸር ኮይኑ ከዓ ምህር ማለት እዩ። ሶ ከም ዝበልካ እዚ ኮሮና ቫይረስ ኣብዚ ቀረባ ግዜ ዝቀላቀል ዘሎ ንኩሉ ሰብ እውን ዘሻቅል ዘሎ ቫይረስ እዩ። ሕጂ እቲ ቫይረስ ከም ቫይረስ ተሪኢካዮ ኩሉ ሻዕ ዝነበረ እዩ። እቲ ኮሮና ቫይረስ ዝበሃል ሽምሲ ናይ ሓደ ቫይረስ ጥራሕ ሽማ ይኮነን እቲ ዓሌት እዮ። ኮሮና ቫይረስ ዝበሃሉ ሲ ኣለዉ ብዙሓት፣ ገሊኦም ንደቂ ሰባት ጥራሕ እዮም ዘጥቅዑ፣ ገሊኦም ከዓ ንእንስሳታት ጥራሕ እዮም ዘጥቅዑ። ንኣብነት ንኣግማል ዘጥቅዑ ኣለዉ፣ ንደማሙ፣ ንኽላ ፒግስ፣ ንመንካዓት፣ ገሊኦም ከዓ ንደቂ ሰባት ጥራሕ ዘጥቅዑ። ሕጂ ንኣብነት ሜይ ቢ ኩሉ ሰብ ዝፈልጡ እንታይ እዩ ኮመን ኮልድ ዝበሃል ዝሰዓል ዘምፅእ ኣሎ፣ ኒሞኒያ ደምፅእ፣ ብሮንካይትስ ዝበሃል ደምፅእ። እዚኦም ኩሎም ኮሮና ቫይረስ ኮይኖም ግን ሂማን ኮሮና ቫይረስ ዝበሃሉ እንታይ እዚ ንደቂ ሰባት ጥራሕ እዮም ዘጥቅዑ። እቶም ክእልኦም ከዓ ንእንስሳታት ጥራሕ ዘጥቅዑ። ካብኡ ኩሉ ክጠቅሶ ዝደሊ እዞም መብዛሕትኦም እዞም ናይ ንሰብ ዘጥቅዑ ኮሮና ቫይረስ ዓሌት መብዛሕትኦም ሰልፍ ሊሚቲንግ እዮም። እቲ ነብስካ ባዕሉ ቀልጢፉ ከላኸሎም ንክል ውሕዳት መዓልትታት ትሓምም ነብስካ ከላኸሎም ኢዝሊ ከዓ ማነጅ ክትገብሮም ትኽእል ኢካ ስፖርቲቭ ኬር ጌርካ ማለት እዩ። እቲ ፀገም ዝመፅእ እንታይ እዩ? ከምዚ ሕጂ ናይ ኖቨል ኮሮና ቫይረስ ዝበሃል መፅ ዘሎ ዲሰምበር ዝጀመረ ኣብ ቻይና እቶም ንእንስሳ ጥራሕ ደጥቅዑ ዝነበሩ ቫይረስ ብቲ ናይ ኖርማል ፕሮሰስ ናይቶም ናቶም ጀነቲክ ሬፕሊኬሽን ናቲ ጀነቲክ እንታይ ኢና ክንብሎ ትግርኛ እቲ ዲኤንኤ ኣርኤንኤ ዝበሃል ምሻ ጀነቲክ ሜቴርያል ንኦም ዲፋይን ዝገብሮም እሱ ኖርማሊ እንድሕ ሚውቴሽን ከዓ ዝበሃል ኣሎ። ሕጂ ኣት ዋን ፖይንት ብገለ ምክንያት እንድሕር ሚውቴት ገይሮም እሞ ካብ ንእንስሳ ጥራሕ ምጥቃዕ ናብ ሰብ ክመሓላለፉ ክኢሎም ተፀገም ፍዕ ዝመፅእ። ሕጂ ንኣብነት እንታይ ነይሩ ኣብ 2002 ኣብ ሚድል ኢስት ሬስፓራቶሪ ሲንድሮም ዝበሃል መርስ ዝበሃል ነይሩ ሕማም ልክዕ ከምዚ ዝጀመረ ማለት እዩ። እዚ ሕማም እዚ ካብ ንመንካዕ ዘጥቅዕ ቫይረስ ሚውቴት ገይሩ ናብ ደቂ ሰባት ተሰጋጊሩ ንደቂ ሰባት ከጥቃዕ ዝጀመረ እቲ ኤፒደሚክስ መፅ እዩ ማለት እዩ። ኣብ 2012 ከዓ ሳርስ ዝበሃል ሲቪር ኣኪድ ሬስፓራቶሪ ሲንድሮም ዝበሃል እዚ ድማ ኣብ ካብ ኣግማል ንኣግማል ዘጥቅዕ ዝነበረ ቫይረስ ንን ሚውቴት ገይሩ ንሰባት ከጥቃዕ ዝጀመረ እቲ ኤፒደሚክስ ፈጢሩ። ሕጂ እዚ ናይ ዲሰምበር ዝተረኣየ ተሪእዮ ከዓ ኣብ ዋን ትበሃል ከተማ ናይ ቻይና ኣብ ሓደ ናይ ዕዳጋ ናይ እንስሳታት እዩ መጀመርያ ተረእዩ። ኣብኡ ዝኸዱ ሰባት እዮም ቀዲሞም ሓሚሞም። እዚ እንታይ እዩ ኣችን ሎም መዓልቲ
ላንሰት ይባል ናይ ስነጥዕና ምርምር ዝሕተመላ ጆርናል ዝኾነ ጂን ሲኩዌንሲንግ ገይሮም ቫይረስ እዚ ካበይ እዩ መፅኡ ኣበገሲኡ ኢሎም መፅናዕቲ ገይሮምስ ፓብሊሽ ገይሮም ኣሉ ሕጂ እቲ ናቱ ጀነቲክ ማቴርያል እቲ ናቱ ጂን ምስ ናይ ኣብ ኣትማን ጥራሕ ዝረአ ኮሮና ቫይረስ ዝመሳሰል ኮይኑ ረኪቦም ኣለዉ ሕጂ እዚኣ ክስመረላ ዘሊ እቲ ፊልድ ናይ ሕጂ እዮም ዘፅንዕዎ ዘለዉ ኮንቲንስሊ ቸንጅን ግን ሞር ላይክሊ ካብቲ ኣብተና ህዋን ትበሃል ከተማ ናይ ቻይና ኣብቲ ናይ እንስሳ ዕዳጋ ሜቢ ዝኾነ ሰብ ብክሎዝ ኮንታክት ምስ እቲ ናይ ቫይረስ ኮሮና ቫይረስ ናይቲ ተመን ተረኪቡሎ ወይ ብገለ ሓሊፉዎሎ ንን እቲ ዓብ ፀገም ዝመፅእ ሽዑ መብዛሕትኡ ግዜ ሕጂ ሓደ ቫይረስ ካብ እንስሳ ናብ ሰብ እውን ድሕር ሓሊፉ መብዛሕትኡ ግዜ እቲ ነብስና ካላኸሉ እዩ ሓደ ናትና ኢሚኒቲ ኣለና ካልኣይ ከዓ እቲ ቫይረስ እውን እቲ ናቱ ፕሮቲን ናብቲ ናይ ሰብ ዝለግብ መላገብ ዝጥቀመሉ ፋንክሽናል ከይኸውን ይኽእል እዩ ስለዚ ብዙሕ ፀገም የብሉ እዚ ቫይረስ እዚ ግን ናብ ሰብ ሰጊሩ ከብክዕ ኣብ ሰብ እውን ክራባሕ እንድሕር ክኢሉ ን ዳትስ ቢግ ፕሮብለም ቢካስ እቲ ሓደ እቲ ዘለና ሳይንስ ኣይፈልጦን እዩ ሓድሽ ፍጥረት እዩ ዝመፅእ ዘሎ ማለት እዩ ዘይነበረ ብከምኡ ከዓ እቲ ሕማም ቀልጢፉ ላባዕ እንደን መፍትሒ ክትረከበሉ እዩ ድንጌካ ማለት እዩ ክሳብ ሕጂ ብዘሎ ዴታ ብናይ ሎም ማዕል ዘሎ ዴታ ልዕሊ 213 ሰባት ሞይቶም ኣለዉ ልዕሊ 9750 ኣቢሎም ከዓ ኦረዲ ኮንፈርምድ ዝኾኑ ኢንፌክሽንስ ኣሎ ማለት እዩ ሕጂ እንናትሸልቲ ኮሮና ቫይረስ ዝበሃል በቃ ዓሌት ናይ ቫይረሳት ኮይኑ እቲ ቀንዲ ፀገም ዝመፅእ ግን ከምቲ ዝረኣናዮ መርስ ወይ ከዓ ሳርስ ድሞካ ሕጂ ናይ ኖቨል ኮሮና ቫይረስ ኣብ እንስሳ ዘጥቅዕ ዝነበረ ካብኡ ሓሊፉ ንደቂ ሰባት ከጥቅዕ ምስ ጀመረ ዝረአ ዓይነት ፀገም እዩ ማለት እዩ ኢዛዓት ኤሬና ሰውቱ ሙስተቅል ንኤሪትርያ ዶክተር ሕጂ ግን እዚ ከመይ ገይሩ እዩ ዝመሓላለፍ ዘሎ እዚኣ ዘይተረዳእትኒ ላይክ ከምቲ ዓንተ ዝበልክዎ ዝበዓል ኮመን ኮልድ ኒሞኒያ ብሮንካይት ዘምፅኡ ቫይረስ መብዛሕትኡ ግዜ ብኣየር ብኣየር ናይ ምምሕላፍ ክእለት ኣለዎ ኤርቦር ንብሎ ማለት እዩ ታስዋይ ሕጂ ሰብ መብዛሕት ሰብ ማስክ ግበር ዝበሃል መሸፈኒ ናይ ኣፍንጫኻ ተኽእሎታት ኣሎ ንድሕር ሓደ ሰብ ሑቅ ብል ኣለዎ ሑቅ ክብል ከሎ እቲ ኣብቲ ዘውፅኦ ድሮፕለት ኣብቲ ኤር ዝወፅእ እቲ ቫይረስ ክወፅእ ክእል እዩ እዚ ከዓ ናብ ካልእ ሰብ ክሓልፍ ክእል እዩ ሓደ ካልእ ከዓ ብናይ ቀረባ ምትንኻፍ ሕጂ ንኣብነት ኣነ ንድሕር ናይቲ ኮሮና ቫይረስ ተሸካሚ ኮይነ ምሳኻ ንድሕር ክሎዝ ኮንታክት ኣለኒ ካባይ ናባኻ ክሓልፍ ክእል እዩ ሳልሳይ ኮንታሚኔትድ ሳርፌስ ሕጂ ንኣብነት ኣነ ንድሕር በዚ ኮሮና ቫይረስ ተጠቂዕ ኣለ ኮይነ ከምን ንጥቀመሎም ኣቕሓታት ንኣብነት ንበል ማንካ ብሓንሳ ሸር ጌርና እንዳሕ በሪዕና ኣሎ ኣነ ዝተንከፍ ኳስካ ትትንክፋ ኣለካ ወይ ከዓ ካልእ ማዕፆ መክፈቲ ኣነ ብኢደ ንድሕር ሒዘያ ንስኻ ብኢድካ ንድሕር ሒዝካያ ሞኳታ ኢድካ ከዓ ከይተሓፀብካ ንድሕር ኣፍንጫካ ወይ ኣፍካ ዝኾነ እዚ ናይ ሞከስ ዘለዎ ብቐሊሉ ናብ ነብስና ፔነትሬት ገብረሉ ዝኽእል ኣካላትና ሒዝና ብከምኡ ክኣቱ ክእል እዩ ለሰር ኤክስተንት ባ ብውሑድ ዓቕሙ ከዓ ከምዚ ናይ ፌክል ኦራል ዝንብሎ ካብ ብሽንቲ ብቐልቀል እውን ክመሓላለፍ ተኽእሉ ኣለዎ ማለት እዩ ሕጂ ሰብ ከም በቲ ኮሮና ቫይረስ ከም ተጠቃዕ ከመይ ገይሩ ይፈልጥ ንኣብነት ኣታካዲኻ ምስ ተሰጋገረካ ገለ ምልክት ተርኢ ቀኒ ድዩ ዝረአየካ ወይ እንታይ ክገብረካ ኢትስ ኢንትረስቲንግ ሕጂ እንታይ እዩ ከምቲ ዓንቲ ዝበልኩ ከዓ እዚ ቫይረስ እዚ ሓድሽ እዩ እቲ ናቱ ይመሳሰል እዩ ምስቶም ካልኦት ዝነበሩ ቅድሚ ሕጂ ሳርስ ነይሩ መርስ ነይሩ ግን እቲ ኔቸር ናቱ ዝተፈለየ እዩ ስለዚ መዓልታዊ ሓሓድሽ ሓበሬታ መፅእ ኣሎ እቲ ናቱ ነገራት ሕጂ ንኣብነት ክነግረካ ኣብ ትማሊ ኣብ ኒው ኢንግላንድ ኦፍ ጆርናል ኦፍ ሜዲሲን ዝበሃል እዚ ዓብ ናይ ሳይንሳዊ መፅናዕቲ ዝሕትመሉ ጆርናል እዩ ኣብ ጀርመን ዘጋጠመ ኮረስፖንደንስ ገይሮም ፅሒፎም ኣለ ኬዝ ሪፖርት ይበሃል ማለት እዩ ሕጂ እንታይ ምስዮም እንታይ ገይሮም ኣብ መፋርቅ ዲሰምበር ኣብ ጀርመን ዝኾነ ኣኼባ ነይሩ ናይ ቢዝነስ ኣኼባ ሕጂ ኣብዚኣ ሓንቲ ካብ ቻይና ዝመፀትን ካልኦት ጀርመናውያን ተራኪቦም ሕጂ እዛ ካብ ቻይና ዝመፀት ኣኼባ ኣወዲኣ ከይዳ
شو عمس كده تعب شاينا قلطيفات ملكتات هرقية مالتي حجي بكاب عيام زي جمهور ذلو وكاتلو بخامي محلالي فكس احنا يوسد بها الحتوزي كمل سوى مفتن ذلو كاب تاكي زرقية مالتي حجي السا عمس كده ملكتات مسرعية تومس آستر أخو بجرمن يتحادث دار قاعد احنا قلت صومنا بيلو ملكتات كاري جميرو انت عينت ملكتات حجيت ملكتات فيفر رسم قون خل اوكي سعل كاف كتقبر تخل ويكعال ناي مستنفاس حزرت قون خل حجي اتزنا برا في الانديرستاندينغ كسا حجي كسا قلت صومن وصد كسا عت ملكتات ترئيزول عبزي عزر اي واقن السان لوح ملكت كيرات سانحة اتقدام اي مس استراخة بجرمناوي او قلت صومن ملكتات هاري إذا سبزي مس كلتا خال أو تسابعت مس آريتا رخوه أتراخي ونيرو دحري ملكت كير آي خلو أوكي الصوم كأ دحيرو ملكتات كأي جميع حجي إتي حمام ملكتات كتار إخال لخا طلايكون كان تحلفو ملكتات كساعة رأسي إتي حمام مسها خلو ملكتات كير آخا لنويح خصان نتخيها إذا ما نتقن إتي حمامي بالكارم على تاكونا حجة الملكتات الأولى زلنا هذا رسمي الله سعال الله كف مقبر إن ناي مستر فاس حزرت حجة بمصر رتو مزوم كورونا فيروس زبحالو ناي سنة سرعة مستر فاس ناتنا يوم زدقع التحمام عندي زدقع ودتنا ناتنا سنة بوي إتي عند زقت لك أخاز حمام زي برسني كونن بكافي كونن بتانع مستنفاس حزرت سقم زم سو كومبليكيشن زات لك حجي انت عايز هون زلو اتسب اتملكتاتو اتحاد الزفل يخاف تخال بلا ما تسمع زلو سبع كاب نورمال سعال مخانون كورونا فيروس مخان داب انت نفلتو كل سعال لو اللي قبل غل كاب تخال اتفليز قبر انت عايز لك سنيزة يتقبرني خان نورمال كافي خاتم المبر انت شو عاية تبلني خابز حق زي حمام زي تخوينه بعد زم نورمال سعالات نبلوم راني النوز قام زي فنش أخا معي مثل تاشم كل شعات زربة ببلاكا كل شعات نفتنا زي حمام زي مبزاحة أم حمومات بزي ستقعون كومتا هايريونيو تنسلستا ديستنكت بحالة نايزي نايو مستفات حزرت سعالن فيفرنيو سنيز دلو قبر تغوين راني نوز دلو غوينو نورمال كومان كول كول خيلي مالتي إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمتسي رادي إريناي نازلنا كبرات خطاتل تمدب دكتور أمانيال يوهانس كا بوستن ميديكال سنتر يمسا نازلو دكتور بزعباتي سعبيناتون وي انتاي مسل انتحت تغيقها كتحبر الناس انحكا نخنك لا خلو انتحن قبر لنا اوكي الساعة عندي ابدا حمان زي اتقدس واسي كابي مسيو خمي مخان فلاس بوي عندي كن كابزا كاب حميم كات حكمنا تخرقي كات عنات بعد نزا حمان زي الساعة عندي مكل خال يا تا عندي نزي ابيديميك زي كتعقص تخل كابنا بخال من محل حجي اتقند خمس زبلنا يتمم محلل في مخنيات حدا ايربورن بهنت شرب بالنا سوي كا اير باير كم حالف كم زمخ رينا لنا حجي سب اندحر من البات ابتزل لو خبابي كم تاتا ترائي موس كف كوينو ماسك مقبار تبو اتماس تايو التي دروبلتس دركتلي نابتنات كا ريسبراتوري سيستم نخياتو تراب قبرم نتم فيروس مالتي ساتا عندي اخال ايه ده كام حساب كل جزي مور فريكوينت كقل تيفكا في لاين دحر تسرحو خبابي قاعد تزل خيو خبابي بخنزي ناي حمام ستالو خوينو كقل تيفكا حساب بماين سامون انغيركا صبو ير حيد كام حساب نتوم فيروس شيدا مغبار حق زكا تتخايلو زي الكحول بيزد زخون هاند سانيتايزر مشالو دوساتون صبو ير سلامتاي نتوم فيروس التيف كبلو سلازل كاله اندحرنا قبلت ادفع عيد حاسبهم احنا نصرح يركان بالله ان لايك انا حكمنا صرح يجي جي اندحر صرح اني حمون اندحر فيت كبل كوينه ويك اندحر بيضا قبل كوينه زي اتليس
إلين حزيت حسبه بستخ على مثلاً كومتات كهجر فلني وي مكلا خلق جبران سلم تاني عيننا أفنش أنا أفنا تعلو إذا sensitive mucus area لو أبتنا أفنش أنا نا أفنا إذا هون بكتيريا الفيروس بو قلت فينا خاطر إدلاله لذي ندحر زيت حسب كاتريا كذي تعمل هونك at sensitive area هاتكم تبهل نيمت نكاب وي soft paper هي كم تكام صبوي ندحر تطور ترام سبعة تلو ونأبنت بمجشان شاينا بس يحمل مصمو maybe بس تطور ترى تلقاها avoid contact for a while ساعة الرجاء بس كذي بحال سب فلان يبزنس راح نحسر نحن كم مصاب جيش تقولين just make sure that زيد ليك عينة contact avoid نمقبار ندحر حمي ميل كانت تطور تركون كان نفس خاقة ويك ندحر مس حد سب تطور تركون سراخي بل لهم ما يبي تلخيفة خو إلي وخوني اللي كان حبيت طلعت لكم كخا أكيد خوف كسعت فلت هنا ذات كاس لمن تاني at least quarantine تقرب على خان نفس خان على قلب سبب خيتم حلالف تحجز على خا نحرت سأل كون كخا تقال مثلا أفنش خان أفكان عبس أبلكا وسوفت بيبر ويكاج أركيش في دابلكا حقم بعد زتايز حجز حقت ولا زل خان حت فيروس حقت ولا خان كارس حقت ولا نقرا له خينو نابت اير الحمد لله سبريد غير ناب قال السبب مخي كاين افنجحا افن شفنا بالك بال اما قرش بن تاع صريت يا تاع كمسانيت و كم زي حد حد صحفات كم بوز قنخو زي كورونا فيروس بالتي نهصاناتن اركتوتن يو زياده زتق تم من اسيات ككل خلوه خلي أم جالس بالصحف زنبوب كوين تسمعني أنت هاي رأيت ولا كابسي؟ I think it's more likely true حق خوان خلي. Okay. مالت كان زبالك هو زي فيروس زي. أوه. دي extrapolate تجاوبه نقرأ له كابس قدر محيط السرائي. تما هي كاس أنت خوان خلك تقوله نقرأ له. Definitely جن زي خان زي هو لا يخون جن قلت نقرأ فاكتور على بتنت قاس كاين. هس أنا تن حبيتن naturally it's not an immunity engine is to has and honka it's not ka immunity develop ay gabarna allo so bo giro awa immunity khabil kollo khot na nafsna na yemkel awa awa taradin hijin dhir na nafsna na yemkel khala aunatna develop zi khono khoyno qaltina khant ka na khalina mis edmana arek khat kayd kal kha kha kal ihmamat won hillu it's not ka immunity won na godel iz khayt selezi b khamzi sbo alkh kal ta nkhomu tkhon tkhili le زيكمتا انت لا لانسيت بهال جورنال عنتو منشن غير كان يريت ناي مصنعات زغبرت بزعبه زي فيروس زي سيكونس غيرهم مس ناي كابتمن زمس كورونا فيروس زي ما حصل زي مصنعات زرقوه مالتي زيوم تاع غيرهم مسلكا ني كابتم بزي فيروس زي تقعو 4 انس 1 انس 7 راندوملي تشيك غيرهم جيم مبزحتهم اتهم زنو راندوملي سلكت زغورهم من سياتهم نيرو تي ايج رينج ناتهم سي كاب 25 كسار 49 قال يوم كاب 50 كسار 40 يوم كنت زرايو تاي نيرو ترى عند نغر ايوا اتوم كال عينه حمام نصنحهم لتناتهم لاي مكل خلع ميكو غدل زخلن اتوم طعنا نصنحهم عب في اللي بيوم لا تناتهم لاي حمام سيفيرتي تي حمام سي عريز حمام سوالو قرب حمام يلزح حو سوالو جد حر نيشت هونكا امينيتي زي بالكا عبد هونكا امينيتي خاص غوري له مخا خالي حمامات ون حر لك اخوينو زياده عدل لك بزي حمام زقلتي فخا تكعن تي نا حمام برتعون برتع قبلك اخلي اذاعه ايرينا صوت مستقل لاريتريا من البات نابتا كبي تبغي سمصي تبل حتوسي بزح ببعينته ستايندينا ننبيب وينسمع ولا بزينا خال زينا إلى نبدأ نضغم تعد حجي طوى بزيكو مالتي حجي انتا كبلو سهمي ايه ابعال تشاينا امنتك بزا زواتس اتلا بعال وان اتوم تشاينا ويان زي بسهل انسسا سقاوين اتوم انسساون مش هلكا خمزي تمن قلع عين ببعينتهم سلخا كومتات سلزمو قبو بخمو تمحلالة في قلب بال لك زحمان زياب بخم اي امت اخذ بلاه قنا عيزوله يتنا عيزوله اوكي حافش شاو قن حكي اها تي
ዝኾነ ሕጂ ኣብነት ዝበሉ ንበል ሒዛ በዛ ጀነቲክ ሲኩንሲንግ ገይሮም ዝረኸብዎ እዞም ተመራመርቲ ዝበልናዮም ዓንተዎ እዚ ቫይረስ እዚ ሞስት ላይክሊ ካብ ንተመን ጥራት ዘጥቅዕ ዝነበረ ቫይረስ ናብ ሰብ ዝሰገረ እዮ ዝብል ዘሎ ምሽ ሕጂ እንድሕር ኣብታ ዕዳጋ ናይታ ሁዋን ዝበሃል ከተማ ናይ ቻይና ተመን ኣለዉ ኮይኖም ሕጂ ዝተመን እዚ ሓደ ብኮንታክት እውን ክመሓለፍ ከምዝኽእል ክንፈልጥ ኣለና ናይ ግድን ብጥሩቅ ስለዝበላዕካዮ ኣይኮነ ተዲኻኒ ግን ታፍልሊ ኣብ ስልካ ተበላዕካዮን ብጥሩቅ ተበላዕካዮን ታያታፍብሊ ተምፅ ካብታ ክትሕዞ ከለካ እንድሕር ዘይሓለፈ ትካስ ክትበልዖ ከለካ እንድሕር ኣትሊስ ኣብ ስልካዮ እቲ ቫይረስ ተቀትሎ ኣለካ ስለዚ እቲ ላይክሊሁድ ናይ ከጥቃዓካ ይውሕድ ኣሎ ማለት እዩ ብሓፈሽኡ ግን ጥረ ምብላዕን ዝበሰለ ምብላዕን ዓብ ፍልሊ ክህልዎ እዩ ብኮንታክት ክመሓላለፍ ከም ዝኽእል እውን ግን ክንፈልጥ ኣለና ሕጂ ናበይ ክመፀካ ደልየ ዶክተር ድሕሪ ውስን ዓመታት ንኣብነት ለትሰይ ኣብ 10 ዓመት ምስ ኮነ በብዓይነቱ ሕማማት ከም ዘመፀ ንርኢ ኤድስ ኢቦላ ሳርስ ሕጂ ከዓ ብዛዕባ ናይ ኮሮና ቫይረስ ኢልና ንዛረብ ኣለና ዝሰምዖ እየ ዝነግረካ ዘለኹ ሕጂ ካባይ ዝመፀ ኣይኮነን እዚታት ሲ ተደልዩ ተማሂዙ ዝመፀ እዩ ዝበሃል ዘረባታት እውን ይሰምዕ ኣለኹ ሰሚዕያ ነው ከምኡታት ግን ብዛዕባ እንድሕር ብዛዕባ ቫይረስ ቁርብ ኣፍልጦ ኣለዎ ኮይኑ ሰብ ክርዳእ ክእል እዩ ዛሕጂ ዝብላ ዘለኹ ማለት እዩ ሕጂ እዞም ቫይረስ ብባህሪኦም ሚቴሽን ዝበሃል እንታይ ይመስለካ ንኣብነት እታ ጀነቲክ ማቴርያል እቲ ንኦኦም ዲፋይን ዝገብሮም ጂን ኩሉ ግዜ ሚቴት ይኸውን ሚቴት ክብል ከለኹ ይቕየር ማለት እዩ ሕጂ ኣብ መስርሕ ክቕየር ከሎ እቲ ባህሪ ናቶም እውን ይቕየር ንኣብነት ንበል ኣብ ሕክምና መድሃኒት ክንወስድ ከለና ኣንቲባዮቲክስ ንበል ረዚስታንስ ዝበሃል ቃል ኩሉ ሰብ ዝክራኸውን እዚ ሓደ ኣንቲባዮቲክ ትወስዶ ሞ ድሕሪ ሕጂ ድኣ ኣይሰርሓለይን እዩ እዚ ትብል ኖ ረዚስታንስ ኣጥሪካ ኣለካ ትብል እቲ ናትካ ባክቴርያ ዘጥቃዕካ ዘሎ እዚ ነዛ መድሃኒት እዚኣ ረዚስታንስ ኣጥሪዩሎ ንብል እዚኣታይ ማለት እያ መስለካ እቲ ባክቴርያ እቲ ጀነቲክ ማቴርያል ናቱ ሞዲፋይ ገይሩ እዛ መድሃኒት ከምዘይተቐትሎ እዩ ዝገብር ዘሎ ተረዲኻኒ ሕጂ እዚኣ ኖርማል ፌኖመናል እዩ ዝኾነ ቫይረስ ዝኾነ ባክቴርያ ትሩ ታይም ጀነቲክ ሚቴሽን ገይሩ ይቕየር እዩ ትባህር ኢናቱ ኣብ ሰዓል ንበል ሕጂ ፍሉ ተዲኻኒ ፍሉ ዓመት ዓመት ኣሎ ሲዝና ኣብ ኤቭሪ ይር ዝተወሰነ ሲዝን ብበዓል ኣውስትራልያ ካልእ ሲዝን ኣሎ ካብኡ ገይሩ ናብ ኣሜሪካ ክሳዕ ዝመፅእ እውን እናዘር ሲዝን ማለት እዩ ተዲኻኒ ሕጂ ዓመታዊ ከዓ ቫክሲን ንገብር ኢና ነዚ ፍሉ ሕጂ እቲ ቫክሲን ክተዳሉ ከለካ እንታይ ዓይነት ናይ ፍሉ ስትሬን ኣብ በዓል ኣውስትራልያ ብኡ ስለ ዝጅምርቲ ሲዝን ኣሎ ኢሉ ናይ ኣሜሪካ ሲዲሲ ዝበሃል ኣሎ ኣፅኒዑ ንኡ ዝኸውን ቫክሲን እዩ ዘዳሉ ሕጂ እንታይ እዚ ዝርዳእካ ዘሎ እዚ ቫይረስ እዚ ሓንስ ኣ ዝሰራሕካዮ ቫክሲን ንኩሉ ሻዕ ኣይሰርሕን እዩ ስለምንታይ ባህርያቱ ስለዝቀያይር እስኻ እውን እቲ ቫክሲን ሞዲፋይ ናገበርካ ዓመት ዓመት ንኡ ዝኾውን ክሰርሕ ኣለካ እቲ ዓባይ ፀገም ትመፀም እንታይ መስለካ ኣይ ቲንክ ሶ ፋር ኣብ ብፍሉ 3-4 ፓንደሚክ ዝበሃል ፓንደሚክ ማለት ዓለም ሙሉእ ብዙሕ ሰብ ዝቐተለ ሚሊዮናት ሰብ ዝቐተለ ማለት እዩ ኣጋጢሙ ነይሩ እዚ እንታይ ኮይኑ መስለካ ኖርማሊ ናይ ፍሉ ቫይረስ ንዘን ረጋቢት ዞን በርድስ ወይ ከዓ ፒግ ሓሰማታት ኖርማሊ እዚኦም እቶም ኮመን ሆስት ናቱ እዮም ሕጂ ንሰብ ዘጥቅዑካ ኣለዉ እቶም ስትሬን ናቱ ሕጂ ንኣብነት ንበል ሓደ ንረጋቢት ጥራሕ ዘጥቅዕ ዝነበረ ምስቲ ኣብቲ ናይ ሓሰማ ጥራይ ዘጥቅዕ ዝነበረ ቫይረስ ከም ገለ እንድሕር ናብ ሰብኣትዮም ሞ ክልቲኦም እቲ ናቶም ጀነቲክ ማቴርያል ሓዋዊሶም ሓድሽ ነገር ፈጢሮም ፓንደሚክ ሽዑ ዝመፅእ ካብ ክልተ ዘየለዉ ፍጥረታት ስትሬንስ መፂኦም ሓድሽ ይፈጥሩ ሕጂ እንታይ ኢና ንብሎ ብሳይንስ መስለካ እዚ ጀነቲክ ድሪፍት ጀነቲክ ሽፍት ንብሎ
حجي دريفت تخينو قرب يغير على لو مالتي ايوه بحريناتو ايوه عمد هاو نري عمد عمد نري اخل شع مالتي جينيتيك شيفت نحر كوينو يغن كمبليتلي بحري يغير لو مالتي زيت البانديميك سو عبي ساقم دمس حجي ازي ناي كورونا فيروس نري ازلنا حجي اتي جينيتيك شيفتين انا نري ازلنا زي نبرة جينيتيك ماتريال تحاويسو نابسك كتك عقلو ابسك اخر رابحن كمحلالة فنكيلو حجي زي it's normal bahrinai virus you mass had some manufacture gear one some kind of gear ana bogane ay amnun gin eti malsi easily beqallilu bi science kitgalso tawon ka gin ten zibal ko haji genetic drift and genetic shift see hatnai virus bahr khul sha'zallo ay eta shift khatagatum kala eta shift kha and her viable koina hansa sa shift zegatumun nafsa miskered net sub host zeik bonus ilu mot malti it has shifted in her successful queen out to virus and her viable queen of nay dik sabat nebsigin then taab tsagemes zi akhat anay coronavirus lik akha binary azalna ta anta zol kho khalta shin kletsa yowa ab kab nay middle east respiratory syndromes will mers ab agmal nab sabat zim halef virus neru sars ka sars bemzahtu zi bezikro khon khalta shin kletsa yowa ab pandemic tashmuz nebara suha kab menka ناب سبز حالة في مالتي ناب سيبير أكيد ريسبيراتوري سيندروم لولو إزي نورمال زلوي سب كوني لفات إروغن أتنك أرب جيغا يا أوكي تارا ديكا زي قرمة كا زي سارس كتبلوتس أنا حكا ذكرون دي جن كمزينا يلومي ناي كورونا فيروس زلو شبد بدا ب عالم كمزي دارقا مهود دار ديوم قرمة أخرى داكاي كلنيو بتعمي اكتيف يوم ذا لو نفاري تبزع على بوتو انتم بعقايش موصو يحمموا احمموا بينهم فلاي بزحنا نرأز لنا حجي كاووتا بقيسي خما انتسب كلو سلا زي نقرو ناسي كي نسم بدم انتي مشالكا مبر معارخ اندزيس كمزيس نورمال ايكون نريو ذا لنا مالتي وقن تانس لك خمتا عاد زولنا يتام متنقع مشيلنا عند نغر ابزا حمام زي اخت غبرات خل كان زبلكو زي فيروس زي مرحنت يقول فاكسين ون يقول نابن نبل دو زوم ناي هيومن كورونا فيروس زبلنا يوم ني دق سبع زت قرو كورونا فيروس بحالو حد خابوم نيمونيا فيروس تفهمني حجي نيمونيا فيروس فاكسين علنا بالفاكسين كنا كالعلن خلينا ندير حيمنا خاص سبورتيف كاريرنا كنا حاول نخلينا at least pneumonia virus nifal toyna tsumbu yerna malati wala na pneumonia won etemikil khal etarriu zahashi hijin zah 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 hamamzi hada et nature natuk sa'ajib ayfelatna yanalla kapti zibhal kigedid khil khayish khil still develop is gabr zolloti filtatna abzi virus zi tadani khul sha'ani filta neger talagin ናይ ቫይራል ኢንፌክሽን ኢት ሃዝ ሐሸት ምክልኻልያ ሕጂ ዝኹል ሸበል በርዝ ቦ ዘሎ ኳራንቲን ምግባርም ገለ እንድሕር ለስ ንበል ዶ እንድሕር ፍላይ ንምዓበይቲ መላ ሃገራት ድዮም ፈጢሮም ወይ ገለ ንበልሞ ንምንታይ ኣብ ኤርፖርት ኣትኾለ ሰብ ይምርምርዎ ከይህልዎ ኳራንቲን ይገብርዎ ናብ ሰብ ከይሓልፍ ኣትፈሊጥ ካብ ዝተገብረ እንድሕር ኮይኑ ለጎው ሰቢእቶኸም ድላዩ ንሰብ ኢለክም ኩሉ ይጥቃዕ ግን ታይምስ ጋር ዘሎ ጥንቃቅ ታይምስ ጋር ዘሎ እግዚአብሔር አብነት አሜሪካ ትማሊዝ መጸታላ ነፋሪት ነይዝ አብትናይ ሚሊተር ቤዝ ናይ አብ አይ ቢሊቭ አብ ሪቨርሳይድ ካሊፎርኒያ ሚትን ሰባን ሐሙሽን ዘሐዙ እዚም ሕጅ ሲ ናይ መንግስቲ ማልቲ ቫልዩድ ፐርሰናሊ ኦም ሚሊተሪ ታሽሚያ ምስ መጹ ንስ ሚትን ሰባን ሐሙሽን ናቶም ቶም ኢንሳ አና 40 ሰብ ተሳማሚያም ማልቲ ቮለንተሪሊ ንሰባን ክልተን ሰዓታት አንደር ሱፐርቪዥን ጽሑ ኳራንቲን ኾኑ ተሓደ ሰብ አብዩ ግን በኃይል ኻን ኾ ኳራንቲን ይረሙ ኢወዝ ቢግ ኒውስ ተረዲሃኒ ሕጂ እዚ ጥንቃቀ ጽቡእ ስለምታይ እንድሕር ዞም ሰባት እዚኦም ብቻይና ይረሙ ተለኺፎም ከለው ናይ ግድን ምልክታት ከርእዩ ይብሎም ከምታ አንተ ዝበልናዮ ምልክታት ክሳዕ ክልተ ሰሙን ክወስድ ኸእዩ እቲ ሕማም ግን ኣብ ክልተ ሰለስተ መዓልቲ ናብ ካልእ ሰብ ክትሕልፎ ትኽእል ኢኻ ምልክት ከይብልካ ከለኻስ ናብ ካልእ ሰብ ክትሕልፎ ትኽእል ኢኻ እዚ ይኽፈል ደልየ ዶክተር ሕጂ ንኣብነት ገለ ምልክታት ረስኒ ከም ዝበልካዮ ኣሰዓዕላ ፍልይ ዝበለ እንድሕር ኮይኑ ኢልካ ነርካ ዓንተ ግን
نزم نسبع عنكلتن ساعاتات أبو سنبوتاتات عبيت أم حزامهم زلو ولا بزي جرمانهم قوم زقور زلو باي دوه ولا حانت ملكت انت حزير أمسي انت دم مرمرا قيرهم ديهم كرخبو وكم سحمامو انت انت How do they find it out? Easy كلتا نقرات الله أوكي حجتها ناي رسمي تقدم ايتيا أوكي رسمي طيب مسلكا ملكت ناي نفسنا inflammation انت حيح نفسنا زخونا ناي دق أكال أتكي عوامو يتقع على خوين خك على خل ناتشرال ريسبونس ينايت نفسي اوه ترجعني اوه حجي انفلاميشن طلها بأس اللو مال اتون فيروس كرابوحو نتنات كاسل قتلو اتنات كا امينيتو كا ناي مكل خال وتادرات نتكا خا ونخو قالسو موت اللو مال حجي زي انفلاميشن لولا حجي زي انفلاميشن كا رسني فترة الكاي حجي قلتي في كخطر خبط ملكتنا يزي حمام زي رسمي قلتي في أتمس قدمتي سعال مبالكا تناي ريسبيراتوري ناي حسرة تنفاس مبالكا ترسنا قلتي في المس حجي اندحر حادة سبب كابت نورمال ناي رنج ناي رسمي ناي سب زلع على اللي يقوينو دم تطرطرو مالتي فبهان كونفرم كتكبر تدليخا تتقي عيدي تتقع عنجن قالو تاي نبلو مسلكا بي سي آر نبلو اللو polymerase chain reactions بحال حدا تكنيك اللو ني فيروس فيروس زي ار ان اي فيروس نجي هو نتي ار ان اي نات فيروس وانا وحد كلبت نفسنا هو نو امبليفاي غير ما رابيحون كفلطو كفلطو تخللو تكنيك يسو حجي طم عنتو زعلكو انا جيرمان ناي بزنس ميتينز نبرو هو نزحتهم سيمتوم كيبلهم تي ار ان اي يعني polymerase chain تكنيك غيرو فيروس رخيب وما سيمبتوم كم زي ولا مكلو سي فيروس كم زلو مره غاليتو مالت قال لهم كمان قور حميم يلو اخذ ثلاث معالتي حاويو ستيل ذا فيروس بين عندهم صوا تديهاني اجي ابزا سواء كل تن ساعات عند حرس نخري يجميرهم كسعله تجميرهم ايزي قلت في كحتل اللي يدخل ليها مالتي تديهاني اوه اذا عند حزي لكن مخان حز اراطيرهم كونفيرم كغور تدليهم كن تاع بي سي ار تبل تكنيك ناي لابوراتوري خلا زلا باغيرو من كفلطو خوليا تاع سبع عن كلتن كوارانتين كن اوش سبع عن كلتن نحرزي نغرا زير يوم كن ايوا موست لايكلي دحان يوم زخوني لو اذاعه ايرينا صوت مستقل لاريتريا ابزي ساعه زسي بفلاي ابزي اوروبا بفلاي ابزي انا زقمطو بزي جيرمان ندحري خايو اب نفس وكف انغولو حجز ردع كامل تدري ما تقول حنين فلتنا عند تشاينا ريستورانت عند تشاينا فاست فود عند تشاينا صفر زرحو زعريا عند مشاطيت عند سوبر ماركت عند تشاينا سمراي يقولون زعدي اوا زغر مكا كل حنين فلتنينا حجي كاب تشاينا همزي عينت حمام تلاقى مسئ له خبز بهالجن مش تنبت ريستورانت اعطيها هتبلع اساسا بترجع غير يز خيزلو سيريس يا رامو ديسكريمينيت دورو مال هو انا بحك رؤيك عم قابلك هسه رؤيه دحر ابز ساعه زي دوتوري تشاينا ان افريكا عبلي لا تهزلا بزنس تيو درجا غزي اتا نفس وكف يا افريقيا هاجرسي درجه تحت قدرنا تشاينا خوينا امالتي انت عين صعبين كم تسخيل كانت حاسب هنا تو سيتي خمسه تقلص زله خبزس اي دونت ثينك نفس وكف افريقيا زياده تقديسهم زبر كلهم نتم حزبهم مالتي يا تاس لك تاع داينز بالك تاع ناي جيرمان نظام تشاينا تقول ونزلهم بتحد وجن It's normal human reaction. And here comes the milk. Abi, neither that you're more specific had a society week, I had a region that also come source night the infections. Had a seven had no so how maglilusi normal reaction. You was a cutting guy. So Anto discriminate for the Kahalos in the Tashmah. Oh, no, look at Allah. This is the element and sub cutting out of boy. ندحر أبت ما زي نفر نون ندحر تشاينا هينون حجي دمز يوم تمال دمز يوم صباح ديم هم مزوه مسب عقاش ينفر نون ينفر نون ديار تاشمونه سو نفس خاطة كاب أم مغلين تبال كاسي جيقا يكونا
ترجعني قال اذا انا افريكا زملكا يا اتس انترستينج اكشلي WHO ازي ناي كورونا فايروس كم انترناشونال بابليك هيلث ايمرجنسي ديكلير غير ولا لو معناتي which means ولات زغبر زلو ناي مكلخال نتفخات بتشاينا تنادو ستيل بين عالم لغوي ناي public health emergency لو مدكلير غير مودلو حجز نتايو نتوم كالوت حجراتون كالاخولو لايك وارنينج ابزدي منيوم توم انفورتونيت سو هول مسلكه countries low resources لو بزح حجي تشاينا سي نزن سمع زلنا او وش سو من جي بله هوستالات نخا شحز حس هنس الله نو كندي ناي افريكا حجراتين كوم عينت ريسورسز لو ስለምታይስ ለካት ክራይናት ገብዘላ ኦንሊ ኳራንቲን ከተጠቀሰ ወይ ከተለኸፈ ሰብ ኳራንቲን ከተገብረ ለካት ፈልዩ ለካ ካፍት ኮም ማለት እኮ ከይሐል ሕጂ ዘን መብዛሕተ ናይ አፍሪካ ሀገራት ግን አምን ክእለትና ለወንዶ ኳራንቲን ከገብረ ካል በቲ መጠን ናይ ዚ ክብደት ናይ ዚ ህማም ዚ ምና ምስፍሕፋሕን ከ ናይ ሄልት ኬር ሲስተም ናተን ከ ሮባስት ኢናፍ ቱ ዩ ሃንድል ከገብረ ነዚ ሁነታት ዓቢ ኮንሰርኒ حجي unfortunately اتن دخا حجرات انحرنا في حجرن اتيو زياره تقعت سنين كنا الريسورس لذي بلا حجي بيستخاله متن كله انحر ريسورس ذي بالكامل متى متن افويد مغواريات هذا حشد ترافل كل كل اي تخلي عامي بالكان اي هاف نو ايديا بخميك زقوازر وغن اي كبر رومبر انحرنا في لو ريسورس كانتريز اتيو قاعد تجميرو حتي انت زخا بدا سقم هو قاعد نقوني اللي تحسب عنه إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمتي راديو إرينا ينزلنا تخطى تلت مدب مسانا دكتور أمانيال يوهانس كبوستن ميديكال سنتر يونايتد ستيتس أوف أمريكا مسانا ذلو دكتوري زمت تلاقب ديو حمام ديو ولا قال ديو كل شاب تغندي خمزات نقرنات انا حكا فوسا مدلايا رديهان حجي نزي متسي زولو ناي كورونا فيروس فوستاتون تاي خوون قزي وستولوم ديو ناي بعال ايدز كساب حجسي نتي حمام كاسم بلي وي مدكو اسد امبر ميت غام ميتي فوسيه لنك ساب حجي نو حجستي تي برتعنا ايزي نايزي كورونا فيروسي كمي الكات قمتو حجت عابث للي امونغو ناي اتش اي في فيروس ان ناي كورونا فيروس بال يوه تي اتش اي فيروس ريترو فيروس يعملو تي ناتن بهاري فلي انتايو كتقعنا خلو لك عابت ناتنا سيلز اتيوم يوم نتناتنا سيل مشينيريز تقوملو حجي نقوم كتقاتلو انتخونكا inadvertently nitam khullom nitam sel natkal bu setaqo khutqatlo malaka that's why the mind kalti fu data rakhwa zello ma'gas trahim ber cure zgeber ksaaji tarakhwana allo selamta it nature natam mirbah kem retrovirus metan fili yibli khabziyo eziom bi bahri natam kulmi obz mozu corona virus ri nayam self limiting yom seasonal yom kholo obzahtu gizi tagani gin ab tahats tar gizi kem zgeberwa bizuh damage kgeber kholiyo جيك ساعجي زخون الفاكسين يلن كم زناي ليمونيا زول بخا فاكسين نايزي يلن انت يا ذا فاكسين فاكسين سي ختابت كتابت اوكي ختابت واه بختابت كتك على خول الحمامات على نو اوكي حجي كساعج ولا حنت ختابت يلن نايزي كورونا فايروس حجي لو معلتي نبيب لي زناي زعدي ان اي اتش بالالو ناي زعدنا يحكمنا ناي ريسيرش كذا بزح تكبر experiment go lo had az khona khatabat zedalu wuz neworu maybe captain ay baal sars mustamaharu wonegarat imesleni nezi khiftnuo yedalu lo az khona mezaata tgebru lo abza hasir gize maybe qurb neger kenegru na khol yo bi hikmna gin treatment nayzi mabzahtu unta ayha bimedhayta khona supportive care na dulo supportive care tamalati nabnet ndahrahim ka taykhat khol yo rasni hilwaka nez rasni zi نورس نزعقس نقرات بتايلون اللو استامنفن نبراكسينز باللو زناي رسن ما انسيتس باللو بسرس نخا عقس الكازخل مدحينتا توسط خل مر نتفيروس كاتلو زخل ايكونا كالخا ديهايدريتد كتكون تخليخ
ندحركم غوين خا فنتل تاشمو ماي بوزح مستاي يحق زك عينت نفسها ندحر ابتي سيفير وكانت زبا اس ناي مستنفاس حترات بس خا ما قرشت يا مسلكا تانتو بكوال اما قرشت اطلك هذا حمام زيا بناي مستنفاس حترات صعب كومبليكيشنز يا نتي تايز غير بمسلكا انت انفلاميشن مشي لك تي رخصي هو اجي نتي سامبونا خطقو خول الفيروس زي رخصي يفطر ابو اجي نفسنا خا اتنا تنفسو اير بسامبونا غيرينا بدم صورنا دخيت هو ترجعني نحب سامبونا خمزي رخصي فطير هوينو هو عاد سامبونا بغبو اير كما حلال فاي خلدي زرقون كلب بمزخانه انترستيشن تشمي فلويد بلولو سوها نابس ناي سامبو شامبو قطات قعطو خلي اجت زي تحاوسي دقات لك اجي خمزي اللي حرب صحي خوي نسب فنتليشنز بحالالو لايك ارتفيشال اوكسجين سبورت تي هو نسب اللي حراكم بس صحي خوينو نتم فايتال اورجانيز بحالو لبي صراحه خي تقوارز حنقول صرحو خي قوارز سامبو خاص راح خي تقوارز نقوم سبورتيف كيري خاطبو መውዛዕቱ ግን እቲ ሲምፕተም ሪዮ ካፍ ማዕገስ ትገብረሉ እቲ ራስ ንማዕገስ ትገብረሉ እቲ ኣብቲ መጨረሻ እንታይ ይመስለካ መድሓኒት የብሉን ክታበትካ የብሉ እቲ ንገብሮ ነቲ ዝሓመመ ሰብ ኣይሶሌት ምእማት ፈሊኻ ንበይኑ ከም ዝኸውን ንካልእ ሰብ ከይለክም እሱ ከዓ እቲ ሕማም መጠንቀልጢፉ ከይቀትሎ ነቲ ዘለዎ ረስነታት ዝከላኸለሉ ነቲ ናይ ምስትንፋት ሕፅረት ዘጋጥሞተሉ ከዓ ንኡ ከዓ حاجز تقبرلو منبر مدحنيت يبلو اذاعه ايرينا صوت مستقل لاريتريا دكتور انا عندي ذا شغلن ذا تحساسبن نابنت حنت نفاريسي قلتمي سب قال عينات مصالان بلا نو ما عندها حدا حمي موسي تاع بتاع ايرت تنفسا نفاسي نسانو حاجه قول لهم تتلكموا مالد عاب عدل الله خلهم كلكم انتي مسلكه ناي ايربلين نغرسي ات اير سيركيليشن اوبن ايكون وا دارغا انا ذا صحواس خاطئت وعينتي تي الله تي سيستم نا اير سيركيليشن الله تي نفاريت كل زي سيركيليت كبر زخل بين كمتي ناي اوبن اير ايكون انت فنتليشن ناتو وا هجي اتي عدل تي فايروس ناتزاوره مالسي انا نحرت بلا خوينن ز تنفسكو ቫይረስ በመስተንፋስ ከመሐለፍ ኸእል ምሽልና ለና እጂ እንድሕራትና ኣብቲ ኣየር የተንፍሳሎ ኾይኑ ሞ ሕብል ተሊ ኣብቲ ኤርፕሌን ኮይነ እጂ ደሪዝ ዓብ ዕድል ኣሎ ብዙሓት ሰባት ክልከፉ ኣብታ ታሽሙ ዳትስ ዋይ ከማን እቲ ኳራንቲን ዝግበር ዘሎ ሕጂ ዝመፀ ነፋሪት ወይ ቸክ ገብርዎም ወይ ከዓ ኳራንቲን ይገብርዎም ዝገለው just to make sure had a captives tabegges kallo addi hiskay khoyt mesel kale abti nafarit wunsi naym bilkham edlalo hada za hamen nhralo hada li khlikum nkhltali min 30 10 tkhlikum aytfalit that's why quarantine gear ka naym 7 kultan sa'atat malat ay 4 ma'at ykhon zallo hiji at least 4 ma'at khatatul womo early symptoms bahal naym fever naym rasni الحرار يوم then they will follow up with the more بزح كاتاتلو ان حرتي early symptom there يوم كن maybe دحاني يوم كن بتخولو مالتي كن تعدل زل علي الخور فلا بعصو بوتا وين كان حر تستنفس على خامو بزح حسابات مساحه تقاهلو غير نمس رقصي تصقمي دكتور بزح زق السن يكون كان على الكلاك عايش ها بشمين بشم تخاتات الدمس رادي ارانا نادالو افتان نايبحكي كاب معمول بيزن غالة مسكانا غربة الكافة تمنياتو تنزلو اخانا عرفت قزيس لسفلتان مالاتي كالاي منال بات مستفقعتنا تيابزي قلي زرسعكو وي زي تقسنا ياهو تكسلو وي كتب لنا تدالينا زم كلهم تخاتات الدمس رادي ارانا عمو العالم كوينم سمعنا زلو دوتورة مايكروفون مونا بها قدفة قرب كبه هنسمع well يعني عاونا نتامس بك one is a pleasure actually ما تنجزي حصري وحزي امر رهابنا ان اخو مون كما سكنكم فتو
زعاني فلطت قداي تغينو دارك كلنا حدينا مثلني ما تنس لك انت بروفيشن انا تحكم الناس اللي زلخو اورب تاسي تزي كوينو ما زحت زبلو صراحه قصي زخو نسب البحر حساس يلو وزح بريت خرخ وخلي بقليلو ما قد انه يحكمنا فلطت زلو وخ نغرس اي تصبس خمس بركو ما زحت زح حد حبريتها حدش حبريتها مثلو زلو ما معلتو like تمال لو معتن من طرح زي قلت scientific journals publish كوين انا لو بزعمه زي حمامسي حجي سب اي انكوريج ذم كريو حبريتها تحبريتها هو يخلو حدا هاتن قازدلي تو سورس نايت حبريتهم ما تزحس من ما زناي سوشيال ميديا بزح نغير ري ما بزحت زي مس انفورميشن على فلاي خمس ساعات نغرات لا على كله تو كونسبيرسي ثيوري سو يوز غيت حجيك الحراب زعدو خوينو حجينا اي سي دي سي يالو ان اي اتش يالو ابو عدوهم الكومبيوتر اللي بزناي يتنم بمنغسي نايتي حكمنا زمو الويب سايتات اللي او تزحش حبريت اخر هو كل يوم اما تشرش حق ان شاء الله كاو نوحي نتاع زارينا الحراب نوح زرو هاد حسابات هاي طرنف نغون كم مطرنف كن انتي خبل دل مثلكا جست سامري نايزح حمام لياسي هذا از كورونا فايروس بحال حد شي ما يكون ات كورونا از بحال فايروس بحال قلت زلون زنبرنيو كان قاليون دك سبات تاع يتكع قاليون انسا تاع يتكع ميرو حجي كن كاب انسا سغيرو ناب سب كتكع متجمر اتي صقمنا عبيه خمس مز اتي كندي حجي حنا خنا تكرو زلنا كن كابي مسيو منانسيو من سريحو بزيكس مكل خال تاع قداسي ديا تا ناي بخمي كم زعما حالف رينا بالاستنفاس لنا لنا بناكل متنخافي لنا لنا استل بكل عينات نغرات متنخافي لنا لنا بناي سغران ناي شنتنون بقليلو كحلف كم زغر رينا لنا قال زتلخفسه بزحمان زي وكاب الفيروس زتلخفسه ناي قدن ايكونن اتملكتات كاري نم محلاف نخي جمرنا كالوت ملكتي حلو اي حلو بزي قدس ناب كالوت كم حلال فخلي اوكي سلازي اتا تنقري كل غزي اتناتنا غارد اب كنغبر علينا كل شاح نقالنا سبسنا قدن كحمم يبلن كسعل يبلن بزي حمام كتقع سلازي اندحر طرطيركا اب زخون كوبوتا مكل خال صبوي ايوا ترى مكل خال ميلان تايم حرايكم زي محالف ري الله مكل خال ميل اخا افكا نافن شحن كل جزئ تتخايلو بكم صدع سبعه تحرلو كاريخه بماسك يا كم شفان زي ما شاء الله ان نسسر زونه بودي كونتاكت افويد مغبار اتملكتات زلو سب ندحرسن لو سب ندحرس على لو نحرناي مستفاس حترز لو سب اللي موست لايكلي نايز حمام زي ملكت كونس لزغل زياده متنقا ندحر حميمكا ندحر حميمكا خوين تسميعكا قدام انك تكبر زلكا نسخا مقلاليا كاب خالص نخالص كويتا محلال نبسخا قل القديمكا نحكمنا دول كدول كلها خا كم او حميمي الكا تطرطر كم زلخا نقرم قديمكا سلامنتاي حنسا عنسا امبلانس صدلكا خوليو ندحر حميمكا حجي ندحر نقلكا يوم زي حمام زي طرطر اللغيلكا السومول تنقا اقورو نخالص كل حمام يحوص خاني سو نهر حيميل كاد بالكات تخالو بغزا خان نهر هايدريت نا قبر كان نسخات ناي راسني ما كلا خلنا وسركا نسخه عيسو لا تقبر فتينكا تقدامي تساعه تقبرا عليتنا بحكم من الطيف كا دول تدور كلا خان نغرم كان زي اطر تيرك خمس الله زي النغرا فايت حاز معلت حكمنا نهر كيل كا مد حنيت كان زي بلور ينال لنا ايوا خطابات كان زي بلور ينال لنا اتا عندي تدليكا نفسها بكبو هايدريت مغبار which means انت مالتي بزح فساسي مستاي صبوي وناي راس انت لك على راس المدح انت تقول صغيره انت حرق هيدك اخا ناي سبلمنتال بحال ناي اير سبلمنت كروها اللي محكمنا سو ذات ويل تيك كير اوف ات مالتي سو اي ثينك تعباي انا تسفا زي غبرا كن اي هوب زي نغر زلطي فوم كونتينك غو رومون ابتن افريكا هاجرات كي خير كاع عاد تسفالني سو قلنا نصلينا دكتور من البات قدمي هجي لحنا وي هايك حزكاني ناي بزعبا رسن لنا بزح كزي خنزارب صني حنا حاجه خبتي ملكت ناي تحمامي هجي خبزي حمام وصاي طرح بزعبا رسني حنتي كل شاب كفلت ادلي
بزحون زكتعت النافز برايفت مالتي عندك سب عند حرسينو قول ببيل كادك اسك تحوي بهال جيجايو حق عند حرسينو قول ببيل كادك اس هو تشفافين كادك اس مسرحات كخدل كايت راسني قال اي تايك خون خل مسلكا مبزحت راس الناس قبرالك حمامات في الله يتبزن عيسى عالم إلى نقرات اندحر كوي بيه راسني حالينا أكالاتنا رياكشن عجينا بنت اندحر نفسها انفكشن على لوخوين ويك اندحر تنفرشن ريكولشن تسأقيمون لوخوينو راسنا قبرالك خيلي تشفين كاندحر داك إسكات راسنا قدالك اجن اي ان كسا عجز فلت او ساينس هاوز خونة ملسي اي زبلي مسلنن اوكي قنت تامدك اسنو علاسي عرفت يعني تاني نفسي نفس خاصة اي مسلكا حانسا عاسا انحر دخيم اللو انحر تاشي مخوي انرجي سئين اللو يعني مكا خالع عومها بومتوني زجو زخيت اوكي زو حد مالتي حدي تامدك اسنو علا عرفت النفس خاط هو الله انحر تعرف الله خا نفس خا قرب حيلة قدر ربخ المالتي ورسان كم زغوا هاقول شعط غينها او دكتور انت نقوس ترى هطر عطر عمس ان زي اس كل شعب فلت اصل دلي كاب نايلو معنتي توبيك واتس احتي تكا بتعمي غني لي كبرتي هبل لي دكتور سام سام هير بتعمي غني لي انا هو دفرتي قول لي شاب سكت دول ابي لا اب قال انا غير كده الله الله صح خمزي لك تعلنا تمهرنا نايب حقي غنيلنا بشم كلهم تخاتلت الدم صرادي ارنا نادالوتا انا ثانك يو سو ماتش دكتور بتعمي غنيل انا زمان سنخلو نغرت له صقم يلن زي نخلو طريت حتتنا ندحر بسنك خلتنا حبرتا قديلنا خوينا غا اي تحزنا نو نو كبرى تخاتلتي دم صرادي ارنا دكتور امانيال يوهانس كا بوستن ميديكال سنتر يو سانا صنيحو سانا زلو ثانك يو اما ثانك سو ماتش